یا ایھا النبی حرض المؤمنین علی القتال، اے نبی تیزی اور کا مومنان درا پجنگ کولو. ان یکم منکم 20 صابرون یغلبوا 200. خدا سی طریقہ کوی ساسو نشل کسان صبرناک زور اور بھی پجنگ کے بدو سو. وَإِن يَكُن مِّنكُم مِّائَةٌ يَغْلِبُوا أَلْفًا مِّنَ الَّذِينَ كَفَرُوا بِأَنَّهُمْ قَوْمٌ لَّا يَفْقَهُونَ. او کوی ساسو نسل کسان صبرناک زور اور بھی پیو زرد کافران مانے پدیو جچدا کافران داس قوم دے شنپوئی گی بدین. الآن خفف اللہ عنکم وعلم ان فیکم ضعفا. اس سانتیا راوستا اللہ تاسنا پدے مخی حکم کی زکر چی پوئے دے لائقینن پتاسو کی با کمزور تیا رازی. فَإِن يَكُن مِّنكُم 100 صَابِرَةٌ يَغْلِبُوا 200. نو کوی ساسو نسل کسان صبرناک ضرور کی با پدو سو. وَإِن يَكُن مِّنكُمْ 1000 يَغْلِبُوا 2000 بِإِذْنِ اللَّهِ. اکوی ساسو نظر کسان ضرور کی با پدو ضرور دا اللہ بتوفیق. واللہ مع الصابرین، اللہ دے خاص مددگار صبر گون کو. ما کان لنبی ان یکون له اسرا حتی یسخن فی الارض. ندی پکار پیغمبر لرام چوی داغد پارا قیدان صرف تردی پورے چی خوی نتوی کی دا کافرانو بزمکا کی. تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم. تاسو غواړئ سامان دنیوی، اللہ تعالی غواړي آخرت ستاسو دپاره. اللہ تعالی دے زور اور حکمت والے. لولا کتاب من اللہ سبق لمسکم فیما اخذتم عذاب عظیم. کنوے حکم مقرر دا اللہ طرف ناچ مخی تیر شوئے خام خار سے دل بولتا استاپ سبب دار مال چتا سواغست دا کافران نازاولے. فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ. نخرہ دائے مالنا چگٹلی تاسو دا کافران نا حلال پاک اور یرک اید اللہ نا یقین اللہ بخنک ان کے رحم کو ان کے.